Another success story of course. Congratulations to all who helped saving a life. من نوں گوں استے فاؤنڈیشن، ٹرسٹ فاؤنڈیشن ءِ ما باز شکر گزار اوں کہ آئی وتی وعدہ کتگ ءُ وتی زبان کتگ ءُ مرچی روچ ءَ وتی زبان، وعدہ، قول قرار پورا کتگ ءُ مرچی مئے گونڈو آپریشن بوتا، الحمدللہ ما باز وش ایں۔ اور باز ما اے چیز ءِ توکا امید کنیں کہ دگہ مردمے، دگہ چکے را اگاں اوست دست بگے، انشاءاللہ ہمے وڑا کہ مئے چک ءِ علاج معالجہ بوتا، ایشرا خرچہ بوتا، ما امید کنیں اوست والانی گوما کہ آ ہم گونڈو ءِ ہمے وڑے مدد و خدمت باز کننت۔ انو مئے گونڈو مطلب چہ آپریشن بوتا، انو آئی سی روم ءَ درتکا بوتا، مات خوش ایں، ما خوش اوں، لوگ ءِ مردمان اطلاع دیگا، درو وش و گلاں کہ مئے گونڈو آپریشن بوتا۔ ما باز وش ایں اور باز شکر گزار ایں اوستے کہ اوستے خاص طور پر حمل ءِ، حمل ءَ گوں مئے گوں باز تاوان کتا، مئے گوں ہمراہ داری کتا، واجہ محمد جان بوتا یا کہ تئی درویش بوتا، را فون گوں مئے گوں رابطہ بوتا، وفا بلوچ بوتا، یا آفرین ہے کہ ہر وڑا، ہر قیمت، ہر صورت ءَ مئے گوں ما اگاں چی بوتا نہ بوتا، بلے گوں ما رابطہ بوتا، گونڈو ءِ حال احوال کتا، درویش ءَ باز مارا تسلی داتا، مارا دلاسا داتا۔ اچھا، ایشی گونڈو ءِ آپریشن تاج کمپلیکس ءَ لال رحمان ءَ کتا اور باز مخلصیں و شریں ایمانداریں ڈاکٹرے۔ آئی ءَ مئے گوما ہرچ وڑیں تاوانے ما لوٹتا کتگے گوں اور باز وشیں مردمے۔ دروت درہبات بلوچ راج، ہر کجا ئے وش سلامت بات ئے۔ چوکہ لہتے دستگٹیانی و حالاتانی سوبا اوست ویلفیئر آرگنائزیشن ءَ یک ماہے واسطہ وتی کار بند کتگ اتنت و ہمے اگست ءِ 30 تاریخ ءَ اوست ءَ جار جت، وتی کارانی دوبر بندات کت۔ الحمدللہ، اوست ءَ و سئیں روچانی توکا دو نادراہ کہ کوہنیں نادراہ اتاں، اوست ءَ دست گپتگ اتاں، آنی آپریشن کتگ۔ یکے ٹاپی بلوچ انت، دومی حدیثہ بنت صابر کہ سنگانی سر ءَ یک گونڈوے، آئی سرین ءَ بلاہیں ریشے در کپتگ ات و سر ءَ ہم آپ زرتگ ات۔ مرچی 2 ستمبر 2020 ءَ تاج کمپلیکس اسپتال ءَ ڈاکٹر رحمان لال ءَ گونڈو ءِ آپریشن کتگ و الحمدللہ آپریشن کامیاب بوتگ۔ انگت اوست ءَ اے گونڈو ءِ سرا 250,000 آئی آپریشن ءَ خرچ کتگ و تقریباً 111,000 گونڈو ءِ میڈیسن، دستخرچی، رہائش، ٹرانسپورٹنگ و شیر، ایندگہ ضروریاتانی سرا خرچ کتگ، پرچا کہ سکیں بزگ، نادسترس، بے وس سیں لوگے ءَ چہ تعلق داشتگ گونڈو ءَ، پمیشکا اوست ءَ شریں وڑے ءَ آہانی کمک کتگ۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ۔